ما شمارا وتی نوکیں ولاگ ءِ تہا وش اتک کنیں۔ ما سنگت ہمیشیں درکپتگیں دیم پہ ایکان ءِ کور ءَ پکنک ءَ روگا ایں۔ شما مئے تامر ءَ چاران کنیں، ما شمارا دیما ایکان ءِ کور ءِ جوانیں ندارگاں پیش داران کنیں انشاءاللہ۔ پارٹی وت ءَ تاچینانیں ڈنا بالا۔ ادا سنگتاں ڈنا را پہ ساپی ءَ دیستہ، ہر کس پہ راہے روگا ایں، باریں کجا تا رواں۔ سپر وژ مئے جاری ایں دیما، دیم پہ ایکانا۔ مئے سنگت راہ بوتگ اتاں، دمش برتگ ات، کمو اوشتاتاں، انچکا دمے بالاش کو، گڑا ما نوں دیما جنزان ایں دیم پہ وتی منزلا۔ نی ما ڈن ہلاس کو، ما کور ءِ تہا ایر کپتگیں۔ ماشاءاللہ یار، اے کور ءِ زیبائی عالی بچارے بس۔ آپ، پیش، کوہ، کجام زیبائی، کجام ندارگ۔ من گوشاں یار، اے کوہ ءِ زیبائی ءِ قصہ نبی۔ سیاپ ءَ بچار کجام وڑا تچگا انت۔ ادا مئے سنگتانی سائیکل پستگ ات، پرچا کہ ادا بجری کمو زیادہ انت، بلے چوناہا راہ سک وشیں، کمو سنگیں، بلے آ وڑ نہ انت۔ اگاں کسے آہگ لوٹی و الم بیت اے کور ءِ ندارگا بکن و باز زیبائیں جاگہے، آپ ہم جوانیں وڑے ءَ تچگا انت۔ یار مردم اے زیبائی ءَ، اے ندارگ ءَ گندی نا، مردم ءِ پورا ہما روح تازہ بیتیں، مردم ءِ دل ءَ تاہیر رسیتیں۔ اے کوہ، اے سیاپ کہ اے وڑا تچگا انت، اے پیش، اے دار، مردم ءَ را سک یار دوست باں۔ مردم ءِ دل گوشی مدام ما ہمے وڑیں جاگہاں بیائیں بچاریں۔ چیزے وہد ءِ سپر ءَ بعد ما وتی جاگہ ءَ سر بوتیں۔ پارٹی ہمیشی تیاری ایں، پسا کشگا انت و ورگ و مرگ ءِ تیاری ایں۔ ہمے کارا نہ، چونی کار نہ چلی ہو۔ ایلو، گڈو کے بجو برو، دست نہ سیٹ بجو بیا۔ اچھا چی۔ اچھا لوٹ۔ گڑا اگر شما گوشی روسٹ کنے یک بار گیا گڑا ہو۔ روسٹ کن، ہاں؟ کا روسٹ کن ابھی۔ گڑا دو ٹانگ، دو ٹانگ سجی کن۔ ٹانگ سجی اور دست وست۔ یک ٹانگ یک دست۔ ہاں۔ ادا سنگتاں پسارا کشت و گوشتا ٹوکگا۔ چیزے سنگت مئے دارے رندا شتا، چیزے ہمدا گوشتا ٹوکگا انت۔ ادا واجہ پارٹیا آچ روک کرتا و نوں گوشتانی پچگئے تیاریا کنگا انت۔ ادا واجہ مئے سجی تیار بوگا انت، نوں ما نشتگیں ہمے سجی ءِ ودارا باریں کدیں تیار بی۔ ماشاءاللہ پارٹی آچ روک کرتا و سجی چلا جتگاں۔ نوں باریں چون کن سجی ما سوچاں۔ واجہ مئے ورگ تیار بوتاں و ما کشگائیں، پہ ورگانی واسطہ نشتیں کہ نوں ما ورگے بوریں کہ ٹیم مئے شتا و چٹ بیگاہ بوگائیں۔ اے آپ ءِ کرا نندگ و ورگ ءِ ورگ، اے کوہانی ندارگ کنگ، من ترا گوشاں دلا تاہیر داں۔ کماش اوں چمداں گوزگا ءَ، ما توار کو، کماش ءَ را اوں ورگے وارینت شری ءِ سرا۔ کماش ءَ ورگ وارت و پدا وتی راہ ءَ شو۔ ورگا چہ پد سنگت MP3 ءَ چالو کنگا انت کہ مئے دیما ناچے کنیں۔ چہ ناچ ءَ پد گڑا روچ بیگاہ ات، گڑا ما چمدا چہ وتی پکنک ہلاس کو، ما پدا واپس وتی ہلک ءِ نیمگا درکپتیں۔